ونشوف كولر قال ايه ونرجع مع حضراتكم. Gut, ich freue mich auf das Spiel. Es ist wieder ein Spiel, wo viele Zuschauer mit dabei sind. Und das ist das, was wir in Ägypten ja jetzt auch in der Meisterschaft leider nicht immer voll erleben können. Es ist natürlich auch ein schwieriges Spiel für uns. Wir wissen, dass, oder es ist 2-0 für uns. Ja, wir wissen, dass es Halbzeit ist und dass es natürlich Rascha in diesem Rückspiel alles tun wird, um wahrscheinlich früh in Führung zu gehen. Und es ist wichtig für unsere Mannschaft, dass wir hochkonzentriert sind, dass wir wissen, was auf uns zukommen kann. Und viele Spieler haben hier schon gespielt, kennen die Atmosphäre und dementsprechend werden wir gut vorbereitet sein und hoffen natürlich, dass wir schlussendlich den Abschied schaffen. أنا سعيد جدا بالمباراة، سعيد بالأجواء، سعيد بالاستقبال جدا، سعيد بحضور الجماهيري اللي هنشوفه إن شاء الله بكرة. إحنا يعني في مصر بدأنا يحضر لينا جمهور تاني بعد غياب في الدوري، للأسف ما بقاش عندنا جمهور، لكن حضر لينا جمهور في بطولة أفريقيا، بدأ يحضر لينا جمهور، ودي أجواء إحنا بنبسط بيها جدا. احنا عارفين ان احنا قدامنا ماتش صعب جدا، ماتش قوي بكره قوي مع فريق قوي وفريق كبير. احنا الماتش الاولاني كسبنا 2-0، لكن ده كان الشوط الاول فقط من مباراه. الشوط الثاني هيبقى بكره. عارفين ان احنا قدام خصم عنيد، خصم قوي هيعمل كل شيء من اول دقيقه ان هو يحاول ان هو يحرز هدف مبكر. احنا هنكون مركزين ان شاء الله، وهنكون مستعدين بقوه ان احنا نتاهل باذن الله للادوار القادمه. عارفين ان الجمهور هيبقى موجود، جمهور الرجاء معروف وجمهور قوي وشرس، لكن لاعبتنا عندها خبرات كبيره ولعبت في الاجواء دي، اغلبهم لعبوا في الاجواء دي قبل كده، وعارفين اللي منتظرهم بكره، لكن بقمه التركيز وقمه التحضير هنكون مستعدين لمباراه الغد ان شاء الله. Nein, die Sorge habe ich nicht, weil wir haben hier das erste Spiel 2-0 gewonnen. Und es ist natürlich auch wichtig, immer nach vorne zu schauen und das nächste Spiel anzuschauen und nicht in der Vergangenheit nachzuhängen. Wir haben das Spiel damals aufgearbeitet und wir sind auch besser zurückgekommen. Wir haben uns qualifiziert noch und dementsprechend ist keine Angst da, sondern eher Freude, dass wir dieses Spiel bestreiten. لا، ما عنديش اي قلق خالص بخصوص ده، ما بفكرش في الماضي، انا دايما بفكر لقدام. ماتش سان داونز كان من التاريخ، واحنا اشتغلنا على ماتش سان داونز كويس من بعدها، واحنا الحمد لله ادائنا بيتحسن ماتش بعد التاني، ادائنا بيرتفع ماتش بعد التاني، نتائجنا افضل، اتاهلنا للدور اللي بعد كده، كسبنا الماتش الاولاني 2-0، وده بيبين ان احنا قدرنا ان احنا نتطور ونتحسن بعد اللقطه دي. انا ما ببصش للماضي، بتعلم وبتحرك لقدام وببص لبكره. مشاعري البكرة أكتر انبساط وسعادة من ماتش بكرة والأجواء بتاعتها، لكن خوف ما عنديش. Nein, es ist natürlich schade, dass nicht alle Spieler mit dabei sein können, aber wir haben ein großes Kader und dementsprechend haben wir genügend Spieler, die dann auch, wenn mal der ein oder andere verletzt ist, sie ersetzen können. Das ist das Wichtigste. Das haben wir hier mit diesem Kader. Dementsprechend habe ich auch oder bin ich froh, dass wir Spieler haben, die nicht dabei sind, ersetzen können. بالتاكيد خساره ان يبقى نفقد لعيبه للاصابه ايا كان، لكن النقطه دي ما بتعمليش اي قلق، لان انا عندي قائمه كبيره من اللاعبين، وكلهم لعيبه كبيره، كلهم لعيبه على اعلى مستوى. اي لعيب بيتصاب انا بقدر اعوضه، بيقدر اللعيب البديل ينزل بيبقى في نفس الكفاءه بنفس المستوى. بنزعل على اصابه اي لاعب، لكن انا سعيد جدا ان انا بدرب فريق كبير عنده قائمه كبيره من اللعيبه كلها مستوياتها متقاربه، وبالتالي بقدر ان انا اي لعيب بيتصاب بديله بينزل بيبقى نفس الكفاءه بالظبط، ما بحسش بمشكله.